یہ سٹوری ہے ایک بابا نجم الدین اور اس کے پریوار کی، جس میں اس کی ایک بیٹی شیلا ہے جو بہت اچھی اور گھریلو لڑکی ہے، اور اس کا ایک بیٹا شنٹو جو بہت نکما، اور شنٹو کا دوست جگا جو ایک بہت ہی زیادہ لوفر لڑکا ہے۔ بابا نجم الدین بہت تنگ ہوتا ہے شنٹو سے، اور شنٹو تنگ ہوتا ہے اپنے بابا سے۔ تو دیکھتے ہیں سٹوری کی قسط نمبر 1 اور جانتے ہیں کہ اس میں کیا ہو رہا ہے۔ بلا گرمی تھی ڳئی اڄ تاں۔ کم کار کر کے تھکے پئے ہاں۔ او شیلا میری دھی راݨی۔ جی ابا۔ اے شنٹو؟ شنٹو ابا، جگا آیا تے اسے سݙ کھڑا ہے، جگے نے لڳا ڳئے ٻاہر۔ کݙے؟ ہݨ اے تاں نہیں پتہ بابا، او آیا ہے ٻوہے تے۔ تے تیں ہݨ ݙسا نہیں بھئی پاݨی دی واری آئی۔ بابا میں تاں بھل ڳیا ݙسݨا۔ پاݨی لا لا کے میں تاں تھکا پیاں۔ لُگا لایا نہیں؟ لُگا لایا، میں ویندا پیاں ݙیکھݨ، وت پتہ کریں۔ ٹھیک ہے ابا۔ خدا حافظ ہوں۔ ٹھیک ہے۔ ارے، کوئی ہے نویں تازی؟ کونی یار، او نویں تازی کیڑھی ہے؟ کونی نویں تازی۔ یار، اڄ کل نہ پتہ نہیں۔ ہاں۔ ابا اوکا پویا ودا گھاٹے میݙے۔ ابا کیا آہدے؟ پیش پو ڳیا اوکا۔ اچھا۔ ایہ کم گھتی گھتی رکھیندا ہے تے۔ کیا آہدے؟ ٻاہر لوفری نہیں کریندا، کیا ویلا پاݨی لا۔ اچھا۔ آہ کم میں کائیں۔ خیر ہے یار، کوئی نہ کوئی ڳل بندہ سݨ۔ اچھا، ہاں، سݨساں، ابا جے راتی سمسی نا۔ ہاں۔ تے مووی ݙکھاویں آ کوئی۔ مووی تاں ڈھڳ ڳئے نا۔ کوئی لیپ ٹاپ ہیا تے چاݨیا۔ ہاں، مووی ڈھڳ، مووی توں ٹائم تاں کڈھ۔ رات جیلے ابا سم پوسی نا۔ ہاں۔ اس لے نا۔ ہاں۔ ݙکھساں۔ چلو، کوئی مسئلہ نہیں، میں ݙسیں میں۔ ٹھیک ہو ڳیا۔ ٹھیک ہے۔ بلا گرمی ہے۔ مر ڳیا گرمی تے۔ شنٹو کھانے والا۔ اندر جا۔ اچھا، جادو کریندا ٻیٹھا ہیں توں، ہاں؟ نہیں ابا، نہیں، نہیں، نہیں۔ میں پاݨی لا لا کے تھکا پیاں۔ میں ابا بس اُݙے اماں چھوڑݨ ڳیا تے ݙوں بلا ہݨ۔ اماں کیا چھوڑݨ ڳئے؟ او اُݙے ڳیا نا رنگ پورے۔ ہاں۔ اڳوں تے چاہ دی کوشش نا۔ اچھا۔ ٹھائی کن، ہاں، میں ذلیل تھی کے ڳیا اوکا۔ وت؟ بس ہݨ ولنا اپݨے تیرے سامݨے۔ ٹھیک آ جی، ٹھیک ہے بات ہے۔ بس ہائی تے ٹھیک تے تھوڑی نا تھک ڳئی ہے۔ اچھا۔ سفر توں۔ چلو میں سمنا۔ جی ہاں۔ پاݨی ولاوݨا ہے وت۔ اچھا، کس ٹائم؟ 3 بجے۔ اچھا۔ ابا، ساری واری کس ٹائم ہے؟ کیندے توں بعد ہے کوئی؟ پتہ ہے؟ یار، اساں نال نہیں، گھمکول آنا۔ او گھمکول؟ ہاں۔ اچھا، اچھا۔ انہاں ہݨ ولائی کھلن پاݨی۔ اچھا۔ تے وت اس توں بعد اساں رہے، میں پہلا قلعہ لا آیا۔ اچھا۔ میں ہݨ سمدا پیاں۔ ٹھیک ہے۔ تے وت تے ونڄݨا ہے لازمی۔ ٹھیک ہے بابا، گوارے لا چھوڑے تساں پاݨی۔ آ پاݨی لڳا پئے، ہݨ تے او گھاہ لاوݨا ہے۔ کݨک نوں؟ کݨک۔ وت کݨک تے کس نوں گھاہ نوں؟ ہاں۔ اچھا۔ بس تساں بچن تے سنبھو۔ پاݨی میں لا چھوڑے سارا۔ چل میں سمنا۔ تساں سنبھو بچن تے۔ ٹھیک ہے۔ ہاں، میں وینا، پاݨی ݙینا۔ ہاں جگا۔ بابا ڳئے سم۔ او وت میں تاں آکھیا نا، او کم گاڈے گھتی رکھیندے میݙے۔ ہݨ وت پاݨی والا گھت ݙتا تے توں اچھا، کم گاڈے گھت ݙتا؟ توں آ شنا، میں بابا ستا پیا ہئی۔ مووی ݙکھا۔ چلو ٹھیک ہے، میں آندا پیاں، لیپ ٹاپ چاہیے نا۔ آندا پیاں؟ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ݙیہدے آں مووی، ٹھیک ہے۔ مزہ کریں گے تھوڑی دیر اڳوں کرے۔ بس، بس، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، ہاں۔ بھلا چنڳی مووی ہے کہ میں ݙیہدا رہیا۔ اچھا، آواز، آواز۔ آواز؟ آواز۔ ہاں۔ گلال کی بھلا ہے تو سر ویلے گلال چاہیے تو۔ یار، لوڈ آندی کیا ذات ہے۔ ݙیہدا پیا، ݙیہدا پیا نہ کر۔ آدھا جو مووی ݙکھا۔ ہاں، میرے پاس۔ ایکسپریشن چینج کرنا۔ سامنے دیکھنا۔ ابا آ ڳئی۔ ابا آ ڳئی۔ کیا ہو رہا ہے؟ اچھا، فلماں۔ لالا میں ڳیوں۔ ابا، ابا یار، میں مریسی۔ یار، بھائی۔ سٹیشن تے بیٹھا ہے؟ او ابا، او یا۔ ہیں؟ او جا۔ اچھا۔ اے ݙیہدا نا؟ بابا ݙیکھ، بابا ݙے چا، ہݨ ݙیکھ۔ اچھا۔ بابا، غلطی تھی ڳئی بابا۔ اے ݙیہدا نا؟ بے غیرت آدمی۔ بابا ݙے چا، ہݨ نہ ݙیکھساں۔ بابا، اے سلطان راہی والی فلم ݙیہدا پیاں۔ کلھا تے ݙٹھی کونی، ہݨ محنت کیتی ہے جگے دی۔ کھولو، میں آندا پیاں۔ بابا ݙے چا۔ نہیں۔ ترائے لیپ ٹاپ ہے۔ اوئے او سلطان راہی۔ سلطان راہی بڑا فیورٹ ہے میݙا۔ اے چھوہراں کول جناب بڑی کم دی شئیاں پئیاں نے۔ اساں تاں انڄ ودے ہاں۔ اوئے، کیوں کیا؟ اورے آ، اورے آ، اورے آ۔ اورے آ۔ اللہ دا بندہ، برکت تیرا آ ڳیا، میں تاں مر ڳیا۔ راوی بندہ، توں مر ڳیا، گندی کیتی۔ چنڳا بندہ او۔ مریندا ہئی اللہ دا بندہ۔ مریندا کیوں؟ او تیݙا، توں ٻیٹھا ہویا نا، ہاں۔ اس رات کیتی ہویا، لیپ ٹاپ چا کھڑا۔ تیݙا لیپ ٹاپ لالا، میں اپݨا لیپ ٹاپ ولا کے ݙیواں۔ میں کیوں ولا کے ݙیواں؟ او توں کیوں ول ڳیا؟ میں تاں آکھا مریندا ہے لالا، میں تاں نکل ڳیا ایسے کہ میرا لیپ ٹاپ، میں آکھیا لیپ ٹاپ ݙے چا بابا، جگے دا۔ ہݨ سوچ میں کی کراں، میں تاں ابے تے پریشان ہاں ٻہوں۔ مسیں مووی ݙیہدا پیام کوئی۔ تیرے ابے دا کوئی حل کڈھینے آں۔ کوئی سوچ یار۔ ہاں؟ ہاں؟ اے دا کوئی حل کڈھینے آں۔ کنے؟ میں تاں ݙساں۔ تیری والی ماں دے ناں دے خط لکھینے آں۔ ٹھیک ہے؟ او بھئی، میکوں چ لکھیندی پئی؟ ہاں، ہاں، اینوں خط لکھیندی پئی ہے۔ اچھا۔ خط چ آکھساں بھئی، شنٹو دا خیال کیتا کر۔ کوئی پیسہ شیسہ ݙتا کر شنٹو نوں۔ اچھا۔ تے اینوں آکھ کجھ نہ کرے۔ ٹچ موبائل گھنا ݙے۔ ہاں؟ Touch mobile. ہاں بھئی، ٹچ موبائل توں گھن اپݨا۔ ہاں۔ تے ڳالھ کرساں۔ ڳالھ کرساں۔ واٹس ایپ تے۔ ابا، دا لینے ابے نوں۔ ٹھڳینے آں۔ اونوں لکھینے آں نا خط۔ ہاں؟ خط چ آکھساں بھئی موبائل گھن، اماں نال ڳالھ کیتی کر۔ بھئی اماں جو لکھیندی پئی اس نوں، تیݙی لیے اماں۔ ہاں۔ او اپݨا موبائل گھنسی، اودے کھڑا لڳا رہسی۔ او ڳئی نہیں ودی اودے۔ میرے مامے دے ہن موبائل۔ ہاں۔ او ویڈیو کال واٹس ایپ تے کیتی رکھے۔ ہاں، ہاں۔ اودے کھڑا لڳا رہسی، اساں پچھوں اپݨا کم۔ ساری مووی شووی ݙیکھدا۔ ہاں۔ ایݙا اللہ دا بندہ، اتنیاں موویاں ودیاں نوں تاں ساریاں ݙیکھسی ہݨ۔ کم مطلب پھٹ ڳئے۔ یار لیپ ٹاپ میں گھنا ݙے اس کول یار۔ بس ہݨ لکھاں خط۔ ہاں، خط لکھینے آں، کچان نہ کاغذ صاحب، خط لکھینے آں ایسا۔ اپݨے کول خط لکھنا، اماں لکھے۔ ہاں، تے اپݨے کول لکھݨا تے۔ او اماں، اماں بس۔ بس، او بس۔ اماں آوے سی نا وچے۔ ہاں، ݙردا ہی بلا۔ ݙردا ہی بلا ہے۔ ابا روٹی کھا گھدی ہونے آ؟ ابا۔ ابا، روٹی کھا گھدی ہونے آ؟ روٹی۔ ہاں؟ روٹی۔ روٹی؟ جی ابا۔ روٹی حال نہ کھاندے میں دی رانی۔ تھوڑی جئی کھا کے نا، ولے دی کجھ نہیں کھادی۔ چلو میں ذرا ݙیکھ۔ لسی؟ لسی ٹھڈی کر۔ ٹھڈی کراں؟ ٹھڈی کر، تھوڑی رانی میں مووی ݙیکھ نا۔ ٹھیک ہے بابا۔ بہت مزہ آیا پھر۔ ٹھیک ہے بابا، میں لسی ٹھڈی کرنی ہے۔ ٹھیک ہے۔ ہور کیا لکھاں؟ مارا لکھنا بھائی، شنٹو دا خیال کیتا کرے۔ شنٹو ہے خرچہ پٹھا کوئی، کٹھے کھادا پیتا کر، ہاں، شنٹو تندے دی۔ اچھا۔ ہاں۔ ایک آکھو ٹچ موبائل ہی نا۔ ٹچ؟ ہاں، ہاں، ٹچ موبائل بھائی۔ گھن بھائی، گپ لائی کر ہاں۔ وتاں گھنسی اپݨا۔ تیری اماں لکھیندی پئی ہے۔ اچھا، لکھاں۔ تے دے نقطے پا، تے دے۔ بعد۔ او اتے تے دے ہوندے نے اتے۔ ہاں۔ ابا، ہاں۔ ایک خط ہے اماں دے ناں دا۔ فلم ݙیہدے۔ فلم نہ ݙیہدا پا، اے خط اماں دا گھن چا۔ اچھا، اے کے خط ہے یار؟ اے اماں دا، اے توں چھک گھن اے۔ اے کسی پایا کسی ودے؟ اے دے شاہی پیغام آئے۔ اچھا۔ جی۔ اچھا، کرمال دے خط لکھ ݙتا۔ مس کریندی پئی۔ مس کریندی پئی، توں یاد کریندی پئی۔ اڳے میں شک آئی۔ اے کیا دی ہے؟ اچھا۔ ٹھیک ہے۔ ابا کیا دی؟ ہاں، اے موبائل، لیپ ٹاپ گھن چا۔ گھن چا؟ گھن چا۔ اماں کوئی خرید تھیو ݙے؟ خیر، خیر، خیریت، ٹھیک ہے۔ خرچہ شرچہ ہی ہے؟ خرچہ کجھ نہیں۔ کیوں؟ تے ہک کم نکا جیہا کرنا ہے۔ جگے شناہ نوں گھدی ونڄ، بڑا چنڳا چھوہر ہے، ہاں۔ جگا؟ جگے ہوا۔ ٹھیک ہے۔ تے رابی سینٹر لڳا ویسی۔ رابی سینٹر پلازے جا۔ ہک موبائل یار آن ٹچ۔ اچھا، ابا کیڑھا؟ تڑچ۔ او یار جیڑھے اڄ کل نویں نکلے ہن نا۔ او جس تصویر والی کال تھیندی ہوندی ہے۔ او، ٹچ موبائل؟ ٹچ، ہاں۔ ٹچ، ٹچ، اچھا، ٹچ۔ توں جو ابا تڑچ آہدا، میں آکھیا تڑچ کیہہ شے۔ بس میں تاں لیے میں کال شال کریساں۔ توں اے لیپ ٹاپ گھن آ۔ ویڈیو کال تے کریساں کال؟ ہاں، لیپ ٹاپ گھن آ۔ اچھا۔ ٹھیک ہے۔